امروز هم با معرفی یکی دیگر از فیلم‌های برتر سینمای جهان با شما عزیزان هستیم. با من همراه باشید. Ms. Fedorova, you were brought here to discuss 105 federal criminal charges against you. She thinks on a big scale. I took over 7 banks, but not for money. 5, 4, 3, 2, 1. سریال پایان بازی درباره زنی به نام النا فدروا، یک مغز متفکر یک کارتل بین المللی و جنایتکار باهوشی است که به تازگی دستگیر شده. اما حتی در اسارت هم تعدادی از سرقت‌های هماهنگ بانک را ترتیب می‌دهد. حالا وال ترنر، مأمور درستکاری که از طرف FBI برکنار شده، برای خونسا کردن نقشه جاه طلبانه آلینا دست به کار می‌شود. این سریال داستان پیچیده‌ای دارد. یک مجرم بسیار حرفه‌ای با بازی مورنا باکارین در نقش یک زن روس به نام آلینا و یک کاراگاه ماهر با بازی رایان میشلبات در نقش وال ترنر در چالشی پرهیجان روبروی یک دیگر قرار خواهند گرفت. عنصر عدالت و حقیقت در فیلم نقش پررنگی ایفا می کند. عاملی که شخصیت‌های مثبت سریال را نیز در دوراهی تردید قرار خواهد داد. به طوری که با پیش آمدن برخی مشکلات در زیرساخت‌های امنیتی، وال ترنر در دوراهی تردید سمت عدالت گیج خواهد شد. اما حقیقت چیست؟ او برای خواندن ذهن آلینا فدروا مجبور به جستجو در گذشته خود و پرونده‌های سابق خواهد شد. عناصر عشق، عدالت و حقیقت، داستان جنایی و درام سریال پایان بازی را تکمیل خواهند کرد. این سریال در مورد برخی از مردم است که تا کجا برای عشق، عدالت پیش خواهند رفت. Took over 7 banks, but not for money. She's been preparing for this. I'm gonna quit on you. Good luck. I'm not sure you give her enough. It looks like an office building, but inside, it's a fortress. If I'm Fedorova, untouchable until you. You're impressive. Fedorova's plan is bigger than the banks. She led you to her. Your connection to me is the key to whatever her goal is. What's happening? Get the hell out of there! You may hate me now, but by the end of the day, I promise you will love me. You have no idea who you're dealing with. For what it's worth, we are going to be partners. The ocean will eclipse you, the FBI, and the government. You're going to learn a lot, Agent Turner. What the hell just happened? It sounded like a transformer blew. و گزینه یه سابسکرایب رو بزنین. The road ahead is uncertain, but the end is clear. The gods have yet to make a man who lacks the patience for absolute power, your grace. We are better defended. Against him. Whomever may dare to challenge us. There are power men should never have trifled with.
she will block my way. The threat of war looms. Where is duty? Where is sacrifice? I'm your heir. خاندان اژدها به داستان اوجگیری و سقوط خاندان تارگرین می‌پردازد. اتفاقات این سریال قرار است 300 سال پیش از حوادث سریال اصلی رخ دهد و تمرکز آن روی شروع و پایان خاندان تارگرین، یکی از بزرگترین خاندان‌های وستروس خواهد بود. در واقع قرار است شاهد نمایش داستان جنگ‌های اصلی از جمله رقص با اژدها که جنگ داخلی خاندان تارگرین بود و پیامدهای پس از آن باشیم. داستان این سریال سالها پیش از اتفاقات گیم آو ترونز رخ می‌دهد. داستانی درباره خاندان تارگرین که تنها خاندان اژدهایان زنده مانده هستند. آنها در دراگ استون ساکن می‌شوند و داستان خود را با افسانه خالق تخت آهنین آغاز می‌کنند. درباره نسل تارگرین که برای نگه داشتن اون صندلی نمادین جنگیدند تا پایان جنگ داخلی که تقریبا سلسله آنها را از هم پاشید. I consider the matter urgent. That of your succession. Well, who else would have a claim? The glittering shields and ringing swords. And all the dragons roared as one. The firstborn child. Rhaenyra, no queen has ever sat the Iron Throne. And I placed my heir upon the Iron Throne. The king has an heir, Daemon Targaryen. I will not be made to choose between my brother and my daughter. You are the king. Your duty is to take a new wife. I have decided to name a new heir. Knives will come out. We play an ugly game. You have the determination to win it. I, Rickon Stark. I, Corlys Velaryon. I, Bormund Baratheon. Men would sooner put the realm to the torch and see a woman ascend the Iron Throne. Promise to be faithful to King Viserys and to his named heir, Princess Rhaenyra. Rhaenyra Targaryen. History does not remember blood. در سریال خاندان اژدها، اتفاقاتی که به جنگ بزرگ خاندان تارگرین به نام رقص اژدها منتهی می‌شوند را دنبال می‌کنیم. این جنگ در واقع جنگ بین دو فرزند خاندان تارگرین، آگان دوم و رینیرا، برای رسیدن به تخت سلطنت بعد از مرگ پدرشان ویسریس اول است. این جنگ باعث آشوب در وستروس شد و همه را در مقابل هم قرار داد. خاندانهایی مانند لنیستر و استارک نیز بین طرفین این جنگ ناچار به انتخاب بودند. به واسطه همین جنگ بود که بسیاری از اژدهایان خاندان تارگرین از بین رفتند و منقرض شدند تا اینکه صدها سال بعد دنریس تارگرین سه اژدهای جدید را به جهان معرفی کرد. در این سریال دوره ای از تاریخ را می‌بینیم که همه مردان از وقتی که به دنیا می‌آیند در حال آماده شدن برای جنگ هستند، اما غافل از اینکه هرگز جنگی رخ نداده است.